گراناز ءِ لوگ واجہ خان محمد مری ءَ کوئٹہ ریڈ زون ءِ ننداک جاہ ءَ رسانکدراں گوں تران کتگ ءُ گوشتگ کہ اگاں بازیاب بوتگیں مردم منی کہول ءِ مردماں گڑا ننداک ءِ سرا آرگ بہ باں ءُ من وتی جنین ءُ چکانی سرکار ءِ نیمگا بازیاب بوگ ءِ دعوی ءَ رد کناں۔ کوئٹہ ءَ مری اتحاد ءِ نیمگا لاشانی ہمراہی ءَ برجاہیں ننداک ءَ زند ءِ جتائیں پڑیں مردماں ہواراں۔ اے درگت ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ آل پاکستان مری اتحاد ءِ صدر نعمت اللہ مری ءَ گوشتگ کہ بازیاب بوتگیں مردم دانکہ دیما مئے گورا آرگ ءُ کشندہ سزا دیگ نہ باں، ننداک برجاہ بیت۔ آل پاکستان مری اتحاد ءِ جنرل سیکرٹری جہانگیر مری ءَ کوئٹہ ءَ برجاہیں ننداک جاہ ءَ گوں وش نیوز ءَ تران کتگ ءُ گوشتگ کہ عبدالرحمن کھیتران مئے کیس ءَ دزگیر کنگ ءُ ڈی سیٹ کنگ بہ بیت ءُ کہ مغوی بوتگیں زالبول ءُ چکانی جو استی بیان بدل کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ انت۔ کوئٹہ ءِ صوبائی وزیر عبدالرحمن کھیتران ءِ جوڈیشل مجسٹریٹ ثمینہ نسلین ءِ آمید گس ءَ پیش۔ عبدالرحمن کھیتران 10 روچی جسمانی ریمانڈ منظور کنگ بوتگ۔ 10 روچی جسمانی ریمانڈ ءِ منظوری ءَ پد آ کرائم برانچ پولیس ءِ دست ءَ دئیگ بوتگ۔ مری اتحاد ءِ سیکرٹری جنرل جہانگیر مری ءَ گوشتگ کہ خان محمد مری ءِ بازیاب بوتگیں کہول ءِ مردمانی بیان ءَ بدل کنگ ءِ کوشست کنگ بوگ ءَ انت۔ بازیاب بوتگیں چک ءُ زالبول مئے گورا آرگ بہ باں ءُ ما آہاں گوں ہچ وڑیں ناانصافی بوگ ءَ نیلیں۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ بازیاب بوتگیں بلوچستان ہائی کورٹ ءِ ججانی دیما پیش کنگ بہ باں، دانکہ کشندہ آئی ءِ کہول ءِ مردمانی بیان ءَ بدل کنگ ءِ کوشست مہ کناں۔ خاران ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ سول سوسائٹی نیمگ ءَ زہرشانی کنگ ءُ روانک کشگ بوتگ۔ روانک ءَ ہواریں مردماں ویل ءِ ہواریں مردمانی سزا دئیگ ءِ لوٹ کتگ ءُ زہرشانی کنوکاں گوشتگ کہ بارکھان ویل ءَ باز دل پدردی ویلے۔ اے ویل ءَ بلوچ چاگرد دردیگ کتگ ءُ اے ناقابل معافی جرمے۔ خضدار ءَ بارکھان ءِ دلپدردی ویل ءِ ہلاف ءَ نیشنل پارٹی نیمگ ءَ روانکے کشگ ءُ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون عبدالرحیم کرد ءُ ایڈووکیٹ حمید بلوچ ءِ سروکی ءَ روانک کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ خان محمد مری ءِ کہول ءَ تحفظ دئیگ ءُ ملزمان ءَ سزا دئیگ بہ بیت۔ واشک ءَ نیشنل پارٹی ءُ بی ایس او پجار ءِ نیمگ ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ زہرشانی، زہرشانی ءَ سول سوسائٹی واشک ہم ہوار بوتگ۔ زہرشانی کنوکانی دست ءَ بینرز ءُ پلے کارڈز بوتگ ءُ آیانی سرا عبدالرحمن کھیتران ءُ سرداری نظام ءِ ہلاف ءَ نعرہ ءُ گام درج بوتگ۔ میرپور خاص ءَ عبدالرحمن کھیتران ءِ ظلم ءُ زوراکیانی ہلاف ءَ میرپور خاص پریس کلب ءِ دیما۔ میرپور خاص ءَ عبدالرحمن کھیتران ءِ ظلم ءُ زوراکیانی ہلاف ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں لوٹ کتگ کہ عبدالرحمن کھیتران اے ویل ءِ مجرم ءُ آئی ءَ سزا دئیگ بہ بیت۔ صحبت پور ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ سول سوسائٹی ءُ بلوچ ورنانی نیمگ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی درشان کنوک ءِ روانک مین بازار ءَ دراتکگ ءُ پریس کلب ءِ دیما حاصل بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ اے باز دلپدردی ویلے ءُ عبدالرحمن کھیتران ءَ چہ کابینہ ءَ کشگ ءُ ویل ءِ ہلاف ءَ جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت۔ اوستہ محمد ءَ بارکھان ویل ءِ ہلاف ءَ زہرشانی روانک کشگ بوتگ۔ روانک ءَ مہلوک ءِ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بلوچستان ءِ روایت ءَ یک سردارے ءَ پادمال کتگ ءُ آئی ءَ دو ورنا بچک ءُ یک زالبولے کشتگ ءُ آہانی لاشانی کم شرفی کتگ۔ سبی ءِ دمگ بختیار آباد ءَ دو ٹولیانی نیام ءَ جنگ ءُ چوپ ءِ سبب ءَ دو مردم بیران بوتگ ءُ بیران بوتگیں دوئیں مردم وت ماں وت ءَ برات ءُ آہانی پجار عابد علی ءُ محمد اسحاق ءِ نام ءَ بوتگ۔ لاش پوسٹ مارٹم ءِ واستہ جوڈیشل ہیڈ کوارٹر سبی ءَ سر کنگ بوتگ۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ نو باسکی لارجر بینچ ءَ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ گچین کاریانی بابت ءَ اچ وت زرتگیں نوٹس کیس گوشدارگ۔ آمید گس ءَ گوشتگ کہ پنجاب ءُ کے پی کے اسمبلی ءِ 14 ءُ 17 جنوری ءَ پروشگ بوتگ ءُ آرٹیکل 224(2) ءِ درچ ءَ اسمبلیانی تحلیل بوگ ءَ پد 19 روچانی توکا گچین کاری بہ باں۔ آرٹیکل 224 یک ٹائم فریم ءَ داں۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ ہندوستان ءَ مقبوضہ کشمیر ءَ انسانی حقانی ہلاف ورزی کنگ ءَ اِنت۔ مقبوضہ کشمیر ءَ انسانی حقانی ہلاف ورزی ءِ سرا پاکستان ہمک فورم ءَ وتی توار ءَ چست کنت ءُ سیکیورٹی ءُ ناشرکاری گرودار ءِ بابت ءَ گپ ءُ تران ہم کنگ بیت۔ I am F ءَ چہ پاکستان ءِ ملٹری پالیسی ءِ ترند کنگ ءِ سرا زور داتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گوستگیں روچ ءَ ورچوئل میٹنگے بوتگ ءُ پاکستان ءِ نیمگ ءَ اسٹاف لیول ءِ کالبند سرجم کنگ ءِ واستہ جہد کنگ بوتگ۔ بنشون ءِ ردا پاکستان ءِ سرا پریشر اِنت کہ آ پیشگی گامگیج بزوری ءُ مانیٹری پالیسی ءِ سود ءِ شرح ءَ گیش بہ کنت۔ خیبر پختونخوا ءِ دمگ لکی مروت ءَ سی ٹی ڈی ءَ گوں مقابلہ ءَ شش ناشرکار جنگ بوتگ۔ سی ٹی ڈی ءَ گوں ناشرکار ءَ مقابلہ لکی مروت ءِ دمگ ڈاڈیولہ ءَ کتگ۔ ناشرکارانی گورا مزنیں کساسے ءَ سلاہ ءُ بارود ہم دست کپتگ۔ لیویز فورس کوہلو ءِ ردا خان محمد مری ءِ لوگی گران ناز ءُ آئی ءِ سئے چک بازیاب کنائینگ بوتگ اَنت۔ ایشانی تہا خان محمد مری ءِ چک عبدالمجید، عبدالغفار ءُ عبدالستار ہوار اَنت۔ رسالدار میجر کمانڈر کیو آر ایف لیویز ءِ گوشگ اِنت کہ بندیگیں چک دکی، بارکھان ءُ ڈیرہ بگٹی ءِ سیمسر ءَ بازیاب کنگ بوتگ اَنت۔ گران ناز ءُ آئی ءِ چک قانون برجاہ داروکیں ادارہانی گور ءَ اَنت۔ بارکھان ویل ءِ ہلاف ءَ لاشانی ہمراہی ءَ زہرشانی سیمی روچ ءَ برجاہ۔ لاش ءِ ہمراہی ءَ مری کہول ءِ مردماں ننداک جتگ ءُ بلوچستان ءِ سروزیر ماڑی ءِ نزیک ءَ ریڈ زون ءَ نشتگ اَنت۔ ریڈ زون بند کنگ بوتگ اَنت، انگت ءَ گوں زہرشانی کنوکاں گپ ءُ تران ءِ واستہ کس نہ اتکگ۔ بارکھان ءِ چات ءِ تہا دست کپتگیں لاشانی پوسٹ مارٹم سرجم۔ پولیس سرجن ڈاکٹر عائشہ فیض ءِ ردا پوسٹ مارٹم ءَ زالبول ءِ عمر 17 بگر داں 18 سال اِنت۔ اے لاش گران ناز ءِ نہ اِنت، پرچا کہ آئی ءِ عمر گیش اِنت ءُ آ کوہلو ءَ چہ دست کپتگ۔ پوسٹ مارٹم ءِ ردا زالبولانی گوں بدفعلی ہم کنگ بوتگ ءُ آئی ءِ سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ زالبول ءِ سرا تیر جنگ بوتگ۔ قومی اسمبلی دیوان ءَ بارکھان ویل ءَ ترندیں لبزاں گوں ایر جنگ بوتگ۔ دیوان ءَ لوٹ کنگ بوتگ کہ ویل ءِ پٹ ءُ پول کنگ بہ بیت ءُ کشندہانی ہلاف ءَ ایف I R درج کنگ بہ بیت ءُ آ سزا دئیگ بہ باں۔ دیوان ءَ جماعت اسلامی ءِ باسک مولانا عبدالاکبر چترال ءَ گوشتگ کہ بلوچستان ءَ پیش اتکگیں ویل باز دلپدردیں ویلے۔ بلوچستان پولیس ءَ صوبائی وزیر عبدالرحمان کھیتران دزگیر کتگ۔ پولیس ءِ ردا عبدالرحمان کھیتران بارکھان ءَ سئے مردمانی کوش ءَ دزگیر کنگ بوتگ۔ سئے مردمانی کوش ءَ دگہ مردمانی ہم دزگیری ءِ گمان اِنت۔ بلوچستان ءِ تہی کارانی وزیر میر ضیاء اللہ لانگو ءَ گوشتگ کہ عبدالرحمان کھیتران ءَ وت دزگیری داتگ، آئی ءَ دزگیری ءَ پیسر بوت کنت گوں بلوچستان ءِ سروزیر ءَ شور ءُ سلاہ ہم کتگ۔ سردار کھیتران ءِ کوئٹہ ءُ بارکھان ءِ لوگ ءَ ہم چھاپہ جنگ بوتگ۔